بعد أعوذ بالله من الشيطان الرجيم. آمين. بسم الله الرحمن الرحيم. آمين. الله أكبر الله أكبر، أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. صلى الله عليه وسلم. يا على الصلاة يا على الفلاح، قد قامت الصلاة قد قامت الصلاة. الله أكبر الله أكبر، لا إله إلا الله. سيدنا محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم. وسلم. بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله أكبر الله أكبر، أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله صلى الله عليه وسلم. سلم. حي على الصلاة يا على الفلاح، قد قامت الصلاة. الله أكبر الله أكبر، لا إله إلا الله، سيدنا محمد رسول الله صلى الله تعالى وسلم. سلم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، آمين. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا لا يوم الدين. آمين. آمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله سيدنا محمد وأصحابه سيدنا محمد وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا لا يوم الدين. آمين. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. آمين. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق آمين. والهادي إلى صراط المستقيم آمين. وعلى آله حق قدره ومقداره العظيم. آمين. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم آمين. عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنون آمين. رؤوف رحيم، فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. آمين. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم، آمين. له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع إلا بإذنه، آمين. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، آمين. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. آمين. بسم الله الرحمن الرحيم. اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك الكريم آمين. الولازم سلطانك. آمين. أصل للدين آمين. الذي هو عصمة أمري. آمين. أصل لدنياي آمين. الذي فيها معادي. آمين. أصل لآخرتي آمين. الذي فيها معاشي. آمين. واجعل الحياة آمين. زيارة لي من كل خير. آمين. واجعل الموت آمين. راحة لي من كل شر. آمين. إن الله آمين. والملائكة يصلون على آمين. النبي. آمين. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا. آمين. صلوا. سبحان ربك رب العزة عما يصفون. آمين. والصلاة والسلام على المرسلين. الحمد لله رب العالمين. Ya Rabbi, Ala ka den bolo. Amin. Ala k'a nafa ye. Amin. Ala ka kɛ silamɛ ye. Amin. Ya Rabbi, Ala k'a tɔgɔ, Ala k'a tɔgɔ kɔ a la. Amin, amin. A tɔgɔ dara musoba min na n'o ye Seyida Fatima ye, ya Rabbi, Ala k'a balo. Amin, amin. Ala k'a kɛ k'o ladege. Amin. Ala k'a k'o cɛntaba ye. Amin. Ala k'a fara musobaw kan. Amin. Ala k'a fara musobaw kan. Amin. Ala k'a nali kɛ hɛrɛ ye. Amin. Ala k'a tɔgɔ kɔ a la. Amin. Ala k'a nali kɛ hɛrɛ ye. Amin. Ala k'a kɛ muminatuba ye. Amin. Ala k'a kɛ diinɛ musoba ye. Amin, amin. Ne ye an ka zɛrini kalan den fɔlɔ fɔlɔ ye. Don, siga t'a la. Kalan daminɛ ni den fɔlɔ min bangena zɛrini kɔnɔna na. Mhm. Nin don. A tɔgɔ dara kun kira muso, kira denmuso sanuman na n'o ye Seyidina Ali muso ye. Mhm. Seyida Fatima. N'Ala sɔnna. An b'a ɲini Ala fɛ, Ala k'a ko kama. Amin. Ala k'a balo. Amin. An b'a ɲini Ala fɛ, Ala k'a ko kama. Amin. Ala k'a kɛ an sago ye. Amin. Nin ne yɛrɛ muso tɔgɔ ma ye parce que Seyidina Ali muso ye Fatima ye. Mhm. Ɔ, an yɛrɛ muso tɔgɔ ye Fatumata. Kɛra ka fɔ ka taa ko da ye. Kɛra o ye. Kalanyɔrɔ den fɔlɔ kɛra Fatumata ye. Amin. Ala k'a balo. Amin. Ka na so kama. Amin. So kama. Amin. Sallallahu alaihi wa sallam. Salim. Salamu alaikum wa rahmatullahi. Amin, amin. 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 Alhamdulillahi rabbil alamin. Amin. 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 Ala ka bɛn o minɛ. Ne bɛ baara in aa tiɲɛ na nin diyara n ye. Ala ka diya ye. Amina Allah. Ala ka dugawu minɛ. Amina. Ala ka dugawu minɛ. D'accord. N'Ala sɔnna inshallah. An baraji.